ہرا بندغ آک کہ نبی پاک تو اوار شہید مسر، واپس یا اللہ نا محبوب بس تو ہرا بندغ آک کہ ہنتوسر، دا توار کریر، شغان خلکر کہ اگر فلانی پیش تمتوکہ، خلنگتوکہ، ہمہ کہ نن خلنگتنن۔ دا چارمیکو سپارہ قرآن شریف نا۔ اگر فلانی پیش تمتوکہ، خلنگتوکہ، فلانی نا مار پیش تمتوکہ، خلنگتوکہ، نبی نا رند اٹ ہنار خلنگا، اگر ہنتوسہ ننے آنبار خلق ٹی خلنگتوسہ، ما قتلنا ہاہنا، داڑے خلنگتوسہ۔ تو اللہ رب العالمین جواب تس کہ موت آن نم ہخس بھی نررے، اگر نم آہن نا کوٹ آتے ٹی بھی مریرے تو موت نمے واپس بھی بروسہ۔ دا مسر ارا ہیت۔ مسٹمیکو اور آخریکو ہیت کنا، غزوہ بدر ٹی صحابی رسول حارثہ بن سراقہ رضی اللہ تعالیٰ عنہ، دا ہیت ءِ غور اٹ بنرے، دا حدیث شریف ءِ ختم کیوہ تینا ہیت ءِ۔ حارثہ بن سراقہ تینا لمہ نا ہشت انگا مارے، نوجوان ءِ، پین ایلم افک، ایڑ ارے تہ اسہ ارا ایڑو لمہ ءِ۔ غزوہ بدر ٹی اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم تو ہنا، گمنام ءُ تیر اس لگا تہ، اتاہ سہم غرب، گمنام ءُ تیر اس لگا تہ۔ خبر تنگے تہ داسے نا لگا، ایسے نا لگا، ہرانگ نا لگا۔ ہمہ کہ اینو بھی پارہ نامعلوم۔ تو دا نامعلوم والا چکر ہمے ٹائم آ لگا۔ نامعلوم لگا۔ شہید مس۔ لمہ ءِ خبر تما تہ مدینہ شریف ٹی کہ کنا مار دا دنیا غان رخصت مسنے، حضور کن خلنگانے۔ مخلوق ہوکنگ ءِ شروع کرے، لمہ ہوپک، ہرفیر انتئے ہوپیسک، توار کری دا خاطران ہوک مرک، کنا مار عام ہنتنے، کس اس دھرتی سے کہ کائک، کس اس کائک، ای تینا حق سے کہ خلنگوک، اسہ پائے تینا صوبہ کہ خلنگوک، اسہ پائے تینا حقوق کہ خلنگوک، اسہ پائے فلانی تینا دھرتی کہ خلنگا۔ کنا مار نبی پاک کہ خلنگانے، ای نبی پاک برے مدینہ شریف ٹی ہرفوٹ انت کہ کنا مار دا ٹائما ہراڑے کے۔ دا بخاری شریف ٹی بھی حدیث پاک موجود ہے۔ اور کتاب المغازی کہ علامہ واقدی بھی فرمائفینے، لفظ آتے کتاب المغازی والا بیان کرنے۔ ہرا وخت اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم مدینہ شریف ٹی بسر تو دا لمہ اور دا مسڑ سائیں نا استقبال آ ایلو استقبال والا تے تو اوار پیش تمان۔ عرض کرے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، بنگنٹ کنا مار شہید مس؟ فرمائے کہ ہو مائی نا مار شہید مس۔ عرض کرے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ای ہندا انت کرینٹ کہ اگر تو کنا مار جنت ٹی ءِ تو ای تینا مار کہ ہوپرک کہ نم کہ خلنگانے، جنت ٹی ءِ تو ہر بندغ اسے ہنوئی ارے کنا مار جنت ٹی ءِ، ای ہوغفٹ تینا مار کہ، اور اگر کنا مار جنت ٹی افک تو اجتہدت علیہ بکاء، گڑا ہوغنگ ٹی ہرا ای قہر اس بش کروٹ، یا رسول اللہ، نم تینٹ خنورے کہ ای اخس ہوغوہ تینا مار۔ کنا ہشت مار اس ئس۔ اللہ نا حبیب صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائے، مائی انت مسنے نے خیر آنے، نی ہرفنگ ٹی اس کہ کنا مار جنت ٹی ءِ کہ جنت ٹی افک؟ انہا جنان کثیرۃ، جنت آک ہشت اس افک، جنت آک بھازو، و ان ابنک لفی الفردوس الاعلی، نا مار تو فردوس اعلیٰ ٹی موجود ہے۔ سر عرش پر ہے تیری گزر، دل فرش پر ہے تیری نظر، ملکوت و ملک میں کوئی شے نہیں، نہیں وہ جو تجھ پہ عیاں نہیں۔ قضا حق ہے، موت حق ہے، مگر اس شوق کا اللہ والی ہے، جو ان کی راہ میں جائے وہ جان اللہ والی ہے۔ وآخر دعوانا۔